زائیفہ شار والا۔ کہ نے گل بی بی بھاز خوش اسکہ، ہاں؟ اڑے نی مروسن نا شار والا ارائی۔ ای اٹ ثنا، جمال نا سنگت۔ گڑا ای امر کیو؟ نا حسن نا غرور ءِ پرغتوٹ، کنا پن جمال۔ لیکن نرانو دا زائیفہ نا دو نرانو یا پین چکر اسے۔ اے جی درے۔ جناک رنداٹ کنا تمانو جناک۔ حیران اٹ، ڈغار تے سنبھالیو، پیرو ءِ دا مسڑکو ءِ کنے دے سنبھالیک۔ نی بے فکر مہ، نن ارین نا۔ ایلو ولدا نی تینا نیاڑی اس افیس، نرینہ اسے اس، نرینہ۔ ہاں، خس کہ مرے۔ نیاڑی نیاڑی دعا کبو کہ اللہ خیر و خوشی اٹ پیرو نا باوہ ءِ واپس اتیو۔ اور شیرخان اسے تس پاو نے؟ جی، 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 جی سر۔ دا حوالداری ننگ ٹی خلقا؟ نے سما انت کہ ننگ ٹی؟ نہ۔ او دا خاطر ننگ ٹی کہ کا کیڑے معلوم کے کہ نی اخہ راست پاسہ اخہ دروغ تڑسے۔ جی، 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 بے شک، بے شک سر، نم اودے کنا اراغا راہی کبو، ولے اوفتے دا پاپیرے کہ ای ہراڑے کہ اٹ۔ او کار معلوم کیر کہ ای راست پاننگ ٹی it یا دروغ پاننگ ٹی it. ایلم، دا نی انت پاننگ ٹی اس؟ ایڑ پارے کہ دا تعویذ نا دیک اونا گٹ آن شیف ہنار تو سمجھہ کہ او خلق آ بس۔ ہاں؟ شیرخان اگہ خلق آ سر مس تو گڑا ننا انت مرو؟ گڑا ایلم دن کینہ، دا تعویذ ءِ جو اسے ٹی سلنہ، ہندنو اسہ تعویذ اس اودے کنفنہ تاکہ ننا دروغ راست مرے۔ اڑے نی دن کر، پگہ گل بی بی بریک۔ نی، ہو، گل بی بی بریک۔ نی اسہ جوانو خرنو پوٹا والا چاہ سے جوڑ کیس، قرآن ءِ تینا منس، کس ءِ پاپیس۔ اگر پاسہ تو داسہ ای انت چاڈانے بیٹ کے استاد۔ دڑبو ایلم دڑبو، او فرنچ والا۔ دڑبو ایلم خاچانو۔ خیر ابا یار۔ سٹاف نما بس ایلم دڑبو۔ کان یار قربان بہ۔ الے بھائی، الے بھائی، الے بھائی۔ ولے خیر اٹ کراچی ہننگ ارے؟ او ڈاکٹر آن ٹائم ہلکنٹ، چیک اپ کننگ ٹی it. صحیح ءِ۔ نم تینے بالکل پریشان کپبو، ای داڑے اریٹ۔ نی اریس تو ہندا خاطر ای فکر کپرہ۔ توبہ، توبہ۔ نئے دا مسڑکو اراٹی تولک، نہ مارکو تولک۔ ائے کائک چڑہ چنا تے تو دت تو گوازی کیک، نہ چڑہ ہرف غلیلے ہن چک آتے خن۔ آن بر اللہ تینے۔ باوہ نا تو اینم ارا الا نرہ۔ نی تو تول اراٹی کاریم ماریم اس کرک۔ آئی کاریم ءِ ہلک پین کاریم اس تما۔ انت کاریم اس تما؟ پیشن ارا بابا سلوکو۔ انت کہ؟ اے ماما مٹھل پائے، دا مسافر ءُ، دا تا تینا اراغا دیر و چاہ سے تتا۔ مٹھل نا اراٹی ڈکال ءِ، انت ننا اراٹی مون ایتک تا کہ ہن چاہ و ارغ ایتتہ۔ ایہن نی ہرک، نوا باوہ ننا بارو ٹی گڑاس معلوم مرے۔ توار کیو تا۔ توار کتہ۔ او ماما، بابو، بابو۔ السلام علیکم۔ تولبو۔ السلام علیکم۔ خیر ءِ، امر مسنورے؟ ایڑ اصل ٹی دادے کہ دانا ایلم گم مسنے، ہمودے پٹنگ نن نما خلق آ بسن۔ مسافر ان۔ نا ایلم نے آن بھلن اس، چنک اس؟ ایڑ کنے غان مچے بھلن اسکہ۔ داڑان چنک اس؟ نہ، داغان مچے پین چنک اس۔ ہربو اللہ نا شان ءِ۔ درو پیرو نا باوہ ارا الا نرا، نن اوڑکہ پریشان اون، بے وس پیرو۔ ارغ کنپک بیدس اوڑان، مسڑکو تا اوئی کنا تو گٹ آن اسل نئے دیر اس گدرینگک، نئے ارغ اس، نئے چاہ اس۔ نا ارا والا نا پن انت ئسکہ؟ پیرو نا باوہ ئسکہ۔ او کنا مطلب ہندادے کہ پیرو نا باوہ تو ئسکہ، اونا پن انت ئسکہ؟ کنا ابا نا پن شیر خان ئس۔ شیر خان، شیر خان، شیر خان۔ ننے اجازت ءِ، نن کان۔ ہو۔ ہنبو، اللہ کمک نما۔ ایڑ اونا اسہ پین نشانی مشانی اس۔ مگہ نی کنکہ پٹسہ ہتیسہ تہ نشانی مشانی، بس پیہنو عینک خلکنے، ٹوپ اس تخانے، پین انت نشانی ایتو نے؟ خیر، کوشش کینہ۔ دا کن، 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 کن۔ شابو، شابس۔ اگہ نمے معلومداری مس پیرو نا باوہ نا، کنے گڑا ضرور پارے۔ ضرور پان نے، کان۔ کان بو۔ ٹاٹا۔ عید مبارک۔ دے چا ہراکا ہراکا بریرہ۔ ننا جند ئنا بندغ گوئنگانے، نن تینکہ پریشان ان۔ اے بننگ ٹی او، کس پہ ہیٹ ئنا دغر اس ننا اراٹی پیہانے پٹنگ کہ تہ بسنو۔ جی پیسہ آئی۔ نی اللہ خلے، نی ہر کسے ہتیسہ داڑے، مگہ باوہ نا داڑے دنیا نا گڑاتے الانے ہنانے کہ نن مہمانداری کن دیر ارغ کن۔ اوئے اللہ، اللہ۔ مخ کے نی اس۔ آئی ارغ مرغ اس۔ بیش آئی دیکھ مرغ اس۔ تدلنگ تم کننگ خاچنگ آن بیدس پین کاریم ارے نے۔ خاچنگ، صحیح پارے آئی پائے خاچک۔ بھائی پیرو، موقع ءِ گندا ءِ۔ گڑا نی انت سوچانس؟ یرا، ہیت نا تو صحیح ءِ، ولے اگہ او واپس بس گڑا؟ واپس بس؟ امرو ہیت کیسہ یار، او واپس بننگ کن انتنے، واپس بننگ بھاز مشکل ءِ، دا سمجھ کہ او کس کنا۔ او کس؟ مار تہ تو ارے ہمو پیرو۔ مار تو ارے، امرو ہیت کیسہ یار، او پاگل اسے، گنوک اسے، اودے انت سما کہ اوفتا ڈغار آک ہرا انت اسکانو، او تو تینا سما اف اودے۔ او۔ گڑا امر کین؟ اے کنڈے نی قبضہ کننگ شروع کرک، او ولدا ایلو کنڈے ای قبضہ کیوہ، پین انت؟ او؟ ہاں، دنو موقع بار بار ملپک۔ یار، بس۔ ہیت اس بھاز جوانو کریس۔ تو بس، ہاں۔ ای تو ہر وخت جواننگا ہیت کیوہ۔ او بس، انشاءاللہ نی گپ فکر کپے۔ او نی کنے ہیت انتئے بنپیسہ کنے؟ او بابا، چپ کرک، نی حوصلہ کرک۔ ای بنگٹ کل ہیت آتے بنگٹ، نی حوصلہ کرک۔ انت اس کہ مس، پدا نا ولدا ہُرنہ۔ نے سما ءِ کہ او انت پاننگ ئسر؟ او کنے خبر ءِ، او انت پاننگ ٹی ئسرہ۔ بہرحال نی بکا، بکا، ای بکا۔ باوہ نے لپارہ اوفتے۔ او پدا نا ہیت ئسے۔ گڑا نی انت سوچانس؟ یرا، ہیت نا تو صحیح ءِ، ولے اگہ او واپس بس گڑا؟ واپس بس؟ امرو ہیت کیسہ یار، او واپس بننگ کن انتنے، واپس بننگ بھاز مشکل ءِ، دا سمجھ کہ او کس کنا۔ او کس؟ مار تہ تو ارے ہمو پیرو۔ مار تو ارے، امرو ہیت کیسہ یار، او پاگل اسے، گنوک اسے، اودے انت سما کہ اوفتا ڈغار آک ہرا انت اسکانو، او تو تینا سما اف اودے۔ او۔ گڑا امر کین؟ اے کنڈے نی قبضہ کننگ شروع کرک، او ولدا ایلو کنڈے ای قبضہ کیوہ، پین انت؟ او؟ ہاں، دنو موقع بار بار ملپک۔ یار، بس۔ ہیت اس بھاز جوانو کریس۔ تو بس، ہاں۔ ای تو ہر وخت جواننگا ہیت کیوہ۔ او بس، انشاءاللہ نی گپ فکر کپے۔ او نی کنے ہیت انتئے بنپیسہ کنے؟ او بابا، چپ کرک، نی حوصلہ کرک۔ ای بنگٹ کل ہیت آتے بنگٹ، نی حوصلہ کرک۔ انت اس کہ مس، پدا نا ولدا ہُرنہ۔ نے سما ءِ کہ او انت پاننگ ئسر؟ او کنے خبر ءِ، او انت پاننگ ٹی ئسر۔ بہرحال نی بکا، بکا، ای بکا۔ باوہ نے لپارہ اوفتے۔ او پدا نا ہیت ئسے، نی بکا۔ پیرو۔ او پیرو۔ زلی نی۔ پیرو، دا پا ای اخس زیبا اٹ۔ نی بھاز زیبا اس۔ آئی آن مچ زیادہ۔ نا ای تو پیری ورنا اٹ۔ ہندا خاطر خو پاننگ it I آن مچ زیات زیبا اس۔ اچھا پیرو، دا پا نا است ٹی دیر ءِ؟ ابا۔ او انت کے؟ ابا دا خاطر کنے دوست مریک کہ او ارا الا شار آ نرا۔ نا ابا نا آئی نا وجہ آن ارا الا شار ہنا۔ دا پا نی تو خلق الیپیس ہنپیسہ۔ آئی نا وڑ نیاڑی اس مرے، ای اینو ارا الیوہ نریوہ کاوہ۔ پیرو، ای تو دن افٹ۔ انت مطلب؟ کنا مطلب ءِ۔ ای نا مطلب ءِ پہہ مسٹ، نی کنتو برام کننگ خواسہ۔ او پیرو۔ اور اولیکو ہیت دادے تانکہ ابا بتن ای برام کپرہ۔ انتئے؟ انتئے کہ تانکہ ابا بتن ای برام کپرہ، نکاح نا باوہ دے مروئے۔ ای داسہ برام کپرہ، کنا تو داسکا گوازی نا دیکو۔ اگہ ای داسہ برام کریٹ، کنا عالم ابا غان بر مروئے۔ انتئے؟ انتئے کہ بھلاک پارہ، تینا است ئنا راز آتے کس ءِ پاپیس۔ نی مرکہ کنا کسر الے، کنا سنگت آک انتظار ٹی ءُ، کاوہ چدا گوازی کیوہ۔ اسہ شرط اسے ٹی الیوہ نے۔ او انت؟ پیرو، دا پا کہ ای نے اخس دوست اٹ۔ گڑا کنے الیسہ؟ او۔ نی کنے بھاز دوست اس۔ راست؟ او راست۔ پیرو ننا مون آ چنک بھلن مس۔ ہندنو سادہ ءُ چنا اسے، اگہ نا برام اوڑتون مس نا، نی ہئو کیس نا، نما زند بھاز خوشی ٹی گدرینگک۔ انت ہیت کننگ اس سائیں؟ اگہ کنا برام پیرو تو مس، گڑا تاتی گل بی بی کنا انت مریک؟ بلغڑ مریک۔ اگہ کسے نا بلغڑ تاتی گل بی بی مرے، اونا زند وا برباد ءِ۔ پیرو نا سادہ انگا باوہ ہم تو ہمو اراٹی ءِ نا۔ فی الحال تو اراٹی اف۔ تاتی گل بی بی نا دو آن خلق ءِ الا نرہ ہنا۔ اگہ کنا برام او اراٹی مس، ای تو دا دنیا ءِ الوٹ نروٹ۔ خدا کپ، امرو ہیت کننگ ٹی اس؟ ہیت ہندادے، پیرو ءِ تینا ایلم تیانبار ہرانٹ۔ ای امر اوڑتون برام کننگ کیوہ؟ ای داسہ گڑا گل بی بی انت پاو؟ اودے شرم بتو؟ اونا ارے ارا الا نرہ ہنا۔ او سانگ و برام نا ہیت ءِ کننگ ءِ۔ اخہ اخہ، دا ہیت افک۔ او تو دا ہیت ءِ شیر خان نا نرنگ آن مست کریسس۔ کنا کنڈ آن نا سمجھہ۔ ای کاوہ، زلی کنا انتظار ءِ۔ توبہ ءِ، توبہ ءِ۔ اینو پگہ نا اولاد ءِ۔ نن تینا لمہ باوہ نا مونا ہیت کتونہ۔ دا بے شرم آتے ہر امر جواب ایترہ۔ پیرو؟ انت اسے؟ نی ہمو چدات کنتو نیمہ کیسہ؟ انت کہ؟ اسہ ہیت اس پاوہ نے جوانو۔ نہ نہ، نی کنے ہر دے ریفسہ۔ کنے انت ضرورت کرینے کہ نے ریفو؟ ای نے تو راست راست پاوہ، یقین کیس کپیس۔ ہر دروغ تڑپیس، راست راست پاس۔ نا باوہ۔ کنا باوہ؟ او نا باوہ۔ تو کنا باوہ پین دن نا باوہ؟ نے خبر ءِ نا باوہ ہراڑے کہ؟ کل خلق ءِ خبر ءِ۔ ابا آئی نا دوتیان نرانے شار آ ہنانے۔ صحیح، بالکل صحیح۔ نے سما ءِ نا باوہ ہرا وخت آ بریک؟ کنے انت سما ءِ؟ کنے تو ہندن لگک ابا آئی نا دوتیان مچ آ زند بفروئے۔ بس کسہ ہنداڑے خراب۔ اگہ باوہ نا بتو، چاس کہ نا برام متو۔ یار دنو ہیت کپہ، است ءِ کنا خراب کننگ ٹی اس۔ مونا بن، مونا بن، پا۔ انت اسے؟ نا لمہ۔ کنا لمہ؟ او نا لمہ۔ او اڑے کنا لمہ۔ نا لمہ تاتی سکینہ تون نا سانگ ئنا ہیت ءِ کریکہ۔ چدا ہیت ءِ کنے۔ ایتیوہ نے چدا اراٹی ءُ، کوڑ مریک چدا۔ او؟ او مونا پا انت اسے، انت پاریکہ آئی؟ ایلو ہیتاکے پاوہ نے۔ ایلو قسط ٹی۔ چداتم گڑا بروک آ قسط ٹی ایتوہ نے۔ ٹھیک ءِ، کن تو پین ہم بھاز ہیت ارے۔ چٹل، چٹل۔ او ابا، ابا، زو بر، دا مف کہ حسینہ پین اسٹ اس دے۔ ابا نی زو بر، اگہ نی بفیسہ، نے آن مست ای شار آ سر مروٹ۔ زو بر ابا، او ابا، ابا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ السلام علیکم سر۔ بسورے؟ جی ہو سر، thank you. مہربانی سر۔ ایتبو حوالے؟ سر حوال نن تون خیر ءِ۔ سر ہندنو نیکو نیاڑی۔ چپ! نے آن کس سرفے؟ تینا مون شروع اس ایک بینڈ کا ریڈیو آنبار۔ جی سر۔ صاحب، انت پاو نے؟ ہندنو نیکو نیاڑیس، ہندنو نیکو نیاڑیس اسک شیر خان نا زیفہ تو۔ ای نمے ارے اونا زائیفہ نا صفت کننگ کہ راہی کتویسٹ کہ داڑے کنا مونا اونا زائیفہ صفت کبو۔ ای نمے دا خاطر آ راہی کریسٹ کہ نم اربو شیر خان قصوروار ارے یا افک، راست پاننگ ٹی ءِ یا دروغ۔ سر، قصہ دن ءِ کہ شیر خان اسہ وخت سیٹ تینا زیفہ نا دو آن تنگ مس او شار آ بسک۔ سر، بلکہ کن کوننگا بندغ ہندا دعا ءِ کیک کہ زیفہ مرے تو گل بی بی آنبار، ورنہ اسل مف۔ شاباش، نی اونا پن ہم یات کریس۔ واہ بھائی واہ۔ سر، نیک انگا نیاڑی دیر است آن دیک سر۔ سر، شیر خان ءِ یات کرے کہ داخو داخو خڑینک خن تیان تہ تمار سر۔ جی سر، توبہ کر۔ سر، اگہ کنے سما مسکہ کہ خلق ئنا نیاڑیک داخس اریر کہ خڑینک بٹرہ تو ای ہرگز شار اٹ برام کتویٹ، خلق it برام کریٹ سر۔ بس ٹھیک ءِ، نم ہنبو۔ سر، ای داسہ کاو اراغا، تینا ارا والا ہم پاو کہ دنو نیاڑی مرے۔ اسہ ہیت اس کنا خف تو۔ سر۔ دا ہیت ءِ غلطی اٹ ہم تینا زائیفہ تو کپروس۔ اگہ کریس تہ نا چار فٹ کاٹم آن ارے، ہنداتم بلے ہرفوس۔ سر تو گڑا ای اسل اراغا ہنپرہ۔ ٹھیک ہے سر، اسل اراغا ہنپرہ سر۔ سر کن کہ انت حکم اسے سر؟ خان آباد، نی چڑو بندغ اسے اس۔ جی۔ نی دیر تو ہیت کروس؟ سر دیوال تو ہیت کیوہ سر۔ شیر خان نا نیاڑی، ہندنو تیز انگا نیاڑی، ہندنو مکس کریکہ سر۔ توبہ، توبہ، اللہ معاف کے کنے سر۔ ہندنو نیاڑی غن سر۔ داسہ کنے اجازت ءِ سر؟ ٹھیک ہے، نی دن کرک۔ جی سر۔ شیر خان ہنہ تے؟ جی۔ نن تو پاریسن کہ دا شار والاک بھاز تیز مریرہ، زوراک مریرہ، دا خلق والاک ہم ای تو پاوہ کس آن کم افس۔ توبہ سر، توبہ۔ سر اجازت ءِ کنے؟ اجازت ءِ، شیر خان ہنہ تے۔ جی سر۔ پہہ مسس آخا؟ او پہہ مسٹ، شار آ ہنوئی ننے۔ شار آ ہنوئی ءِ؟ ایلم اگر ای شار آ ہنان تو داڑے مٹھل و جانداد ننا خوارزادہ نا ڈغار تیا قبضہ کریر تو گڑا ننا انت مروئے؟ ایڑے انت جواب ایتون؟ نی فکر کپہ، ایڑے ای تینٹ جواب ایتیوہ۔ بشہ گڑا کان کاٹم کن خٹ کننگ اٹ چاہ اس ایڑے کن۔ ہاں، بشہ۔ اڑے او یار۔ دادے بس۔ ہاں، دادے۔ دا کنا سنگت شیر خان نا حال احوال۔ ایلم نن دا تعویذ ءِ داڑے جو it sling. تعویذ؟ کنا مطلب دادے کہ نن شیر خان ءِ داڑے پٹنگ کہ بسوسن۔ دا ہرا جاگہ ءِ پٹنگ نا؟ او شار اٹی نم داڑے توسرو پٹنگورے۔ دا نی پا کہ نی دیر اسے اس۔ کنا سنگت تے۔ اگہ نا سنگت تے نا تو نی ہم پٹہ تا۔ جوان جوان، ای تینٹ کاوہ شار آ، نم تولبو، ای تینٹ کاوہ پٹیوہ۔ شار اٹی پٹہ تے۔ ہن پٹہ تا نی۔ بکانک تولنگ ان چاس کنین کاٹم ننا خٹ کننگ آٹے۔ برک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تول سر۔ بشیر خان تول داڑے۔ مہربانی۔ تول، تول۔ تولیو صاحب؟ جی ہو، تول لگل، تول پہ سنتے۔ او۔ تول، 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 بالکل۔ مہربانی صاحب۔ شیر خان، ای دادے کہ ننا بارے اٹ بھاز معلومات کرین۔ جی۔ بھاز بندغ آتے نرفین۔ آؤ۔ نی کہ ارے اسل بے گناہ اس۔ ہچو قصور اس کتنس۔ صاحب، نمے معلوم اس نا کہ ای بے گناہ اٹ، و انت کہ نرانٹ۔ شیر خان، ای تو خلق آن نرا شار آ بسوس۔ ولے داسہ پا، دا شار والاک نرے رانگ کر۔ ابا۔ تو انت داڑے ہم گل بی بی آنبارو تیز و نیاڑی ارے؟ گل بی بی کہ کرے؟ شکر کشبو۔ شہر والا نیاڑی تے خنتنس؟ شہر والا نیاڑی تے خنا زندگی بھر خف تیٹی ہلوس۔ ولے دا پا، داکا پد نی کاسہ ہرانگیا؟ صاحب، ہرانگ ہنوٹ، کاو تینا ارائی و ماتے پٹیوہ کہ 20 سال مست اوفتے الاسٹ ہناسٹ داکٹ۔ ہمو کنا بھاز بھلو زند ئنا بے عقلی اس ئس کہ ای ارا الاٹ ہناٹ۔ شیر خان، انسان کرے کم عقلی ٹی بھلو غلطی اس کیک۔ جی ہو صاحب۔ و دا غلطی نا بھلو نقصان اس مریک۔ دنکہ اینو نے نقصان مسنے۔ ہاؤ، بالکل۔ ولے اسہ ہیت اس پاو نے۔ جی۔ نی کرے داسہ ننے آن اسل آزاد اس۔ ہرانگ کاسہ ہننگ کیسہ۔ ٹھیک ہے صاحب۔ نے کہ ارے ہرا ٹائم کنا ضرورت مس، ای نے کہ حاضر اٹ۔ صاحب، نما بھاز بھاز مہربانی، نم کنا داڑے بھاز خدمت ءِ کریرے۔ ولے ای پولیس والا تا بارہ ٹی بنگسٹ نا کہ او تینا باوہ نا ہم ہیت ءِ بنپسہ۔ اگہ باوہ ملزم مرے تو نی داسہ کرے ہننگ کیسہ۔ صاحب، نما بھاز بھاز مہربانی، بھاز مہربانی نما۔ نی مر کتو سہی۔ دادے یار مر مسٹ۔ یاد بس کنے صاحب۔ وا انت بس؟ کنا اسہ پتنک اس اسکہ۔ پتنک اس۔